ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہیں وقتائیں کپرو ما خبر ڈین دالو کپرو جے کنک جے گدامن میں مبينا ڪرپشن شڪايتن تے نيب سکر جي اسسٽنٽ ڊائريڪٽر اعجاز حسين کوسو سول جج کپرو بلال ميمون جي سربراهي ۾ ٽيم ميپرڪاز روڊ جي گدام تي چاپو ۽ گدام ۾ پيل کنک جي تعداد ۽ پيل بورن ۾ پيل خراب کنک جو جائزو ورتو ويو نيب ٽيم اڌ ڪلاڪ تائين گدام ۾ جاچ ڪندي رهي بعد ۾ واپس رواني ٿي وئي مليل ڄاڻ موجب نيب سکر کپرو جي سرڪاري کنک جي گدامن ۾ پيل کنک ۾ ڪرپشن ڪئي وئي آهي وڏي تعداد ۾ کنک جو بوريون شارٹ آهن جنهن جي جانچ کئی پی ونی مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com